خود کوں رولے تے خود کوں ڳولیا ہے۔ واہ، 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 واہ۔ خود کوں رولے، خود کوں رولے تے خود کوں ڳولیا ہے۔ ٻئی کوئی خود سری نہیں کیتی۔ خود کوں رولے تے خود کوں ڳولیا ہے، ٻئی کوئی خود سری نہیں کیتی۔ خود کوں چولے پوائن لفظیں دے، میں کݙی شاعری نہیں کیتی۔ میں ہک نظم عرض کرینداں۔ سݨیے سے ہک زمانہ ہا۔ واہ۔ سݨیے سے گھپ اندھارا ہا۔ واہ۔ سݨیے سے سوجھلے کیتے 1.25 لکھ سر ابھاریا ڳے۔ ہائے ہائے۔ سݨیے سے ہک زمانہ ہا۔ واہ۔ سݨیے سے گھپ اندھارا ہا۔ واہ، واہ، واہ۔ سݨیے سے سوجھلے کیتے 1.25 لکھ سجھ ابھاریا۔ سݨیے سے جیڑھی جاہ تے جو سجھ ابھریے اتھاں کر اوں مکمل سوجھلا کیتے۔ سݨیے سے آسمانیں دے پروں دی وسدی ہوئی دنیا دی کوئی شے راز نی رہ ڳئی۔ سݨیے سے ہک اینجھا خطہ جتھاں ہن لوک پتھر دے، جتھاں ہن لوک پتھر دے، جتھاں ہئی سوچ ریتڑ دی، جتھاں کر ظلمتاں خود آخری حد کولوں اتے ہن، جتھاں احساس ستے ہن، جتھاں کر فکر مردہ ہئی، جتھاں کہ ظرف زخمی ہن، جیڑھی جاہ تے ضمیریں تے بلا دی نندر طاری ہئی، حیا جتھ کر ازاری ہئی، انا ہئی قیمتی جتھ کر خون سستا ہا، جیڑھی جاہ تے سوہیں ٻالیں دی تختی ہئی نہ بستہ ہا۔ جتھاں کر خون سستا ہا، جیڑھی جاہ تے سوہیں ٻالیں دی تختی ہئی نہ بستہ ہا، جتھاں بھوئیں گار کیتا ویندا ہا، دھیریں کوں ڄندیں لا، جتھاں تریمت دی عزت مرد دی جتی برابر ہئی۔ معزز ہا جتھاں ظالم، جتھاں تہذیب ننگی ہئی، جتھاں ہک چھوٹی جھئیں رنجش وجوب خانہ جنگی ہئی۔ سݨیے سے جو اینجھی ظلمت زدہ دھرتی تے چھیکڑ وچ سدا دے سوجھلے کیتے ایہو جھیاں سجھ ابھریا ڳئے، جئیں اپݨے نور دیاں کرناں زمانے دے ہر ہک اندھے اندھارے وچ شعوریں دیں مدامیں کولوں پتریے ہوئیں سبھے پرتیں تے پاتیاں ہن۔ جنہیں کرناں سنڄاتیاں ہن، او پتھر موم تھی ڳئے ہن، او ریت تھی ڳیاں ہن۔ سݨیے سے سوجھلا ایں تھیا جو پہلی واری آپ کوں انسانیت ݙٹھا۔ سݨیے حیوانیت موئی ہئی۔ سݨیے احساس زندہ تھئے۔ سݨیے اخلاق زندہ تھئے۔ ضمیر و ظرف جاڳے ہن۔ ستے چوطرف جاڳے ہن۔ 50 سالیں توں ہک ٻئے دے لہو دے پیاسے وی آپس دے وچ کھنڈ کھیر تھی ڳئے ہن۔ سݨیے سے ویر تھی ڳئے ہن۔ سݨیے سے دھیریں رحمت ہن۔ سݨیے سے مرد تریمت دے اڳوں سر کوں جھکا اکھ نوٹ لنگھدا ہا۔ سݨیے سے دنیا تے انصاف دی بس حکمرانی ہئی۔ سݨیے سے ظلم ہر ڳئے۔ سݨیے فرعون مر ڳئے ہن۔ سݨیے سے ہک خدا دی حاکمیت ہئی زمانے تے۔ سݨیے سے سوجھلا دنیا تے موجود ہے اڄ وی۔ سݨیے سے سوجھلا دنیا اتے موجود ہے اڄ وی۔ اساکوں کیوں نہیں ݙسدا؟ اساں اندھے تاں نہیں تھی ڳئے؟ سوجھلا دنیا اتے موجود ہے اڄ وی۔ اساکوں کیوں نہیں ݙسدا؟ اساں اندھے تاں نہیں تھی ڳئے؟ چدھاروں گھپ اندھارا ہے۔ سݨیے سے ہک زمانہ ہا، سݨیے سے گھپ اندھارا ہا، سݨیے سے سوجھلے کیتے 1.25 لکھ سر ابھارے۔ کیا بات ہے سر، اللہ آپ کو سلامت رکھے جی۔ سستا وکدا پئے ݙیکھ گھن گھندیں۔ واہ واہ۔ سستا وکدا پئے ݙیکھ گھن گھندیں۔ کیوں پیا وکدے مزید ݙیکھیں ہا۔ سستا وکدا پئے ݙیکھ گھن گھندیں۔ کیوں پیا وکدے مزید ݙیکھیں ہا۔ آدمی تاں خرید گھندیں توں، آدمیت خرید ݙیکھیں ہا۔ کیا بات ہے۔ واہ واہ، واہ مرشد واہ۔ سڑی ہوئی روٹی کوں ݙیکھ تے جیویں شور ہئی ماء کوں ماری۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ سڑی ہوئی روٹی کوں ݙیکھ تے جیویں شور کیتا ہئی ماء کوں، توں کاش ماء دے سڑیے ہوئے کوں ݙیکھ۔ ہائے ہائے ہائے۔ سڑی ہوئی روٹی کوں ݙیکھ تے جیویں شور کیتا ہئی ماء کوں ماری۔ توں کاش ماء دے سڑیے ہوئے انڳلیں کوں ݙیکھ گھندا تاں مر ونڄے۔ ہے سارا ݙینہہ خوف دا، ہے ساری رات خوف دی، کتھائیں ہے خوف موت دا، کتھائیں حیات خوف دی۔ الست توں اسیر ہے بشر دی ذات خوف دی، ہے خوف کائنات دا یا کائنات خوف دی۔ ہے خوف کائنات خوف دی، اتھاں کہ ہر عمل پچھوں کوئی نہ کوئی خوف ہے۔ اتھاں گزردے پل پچھوں کوئی نہ کوئی خوف ہے۔ اتھاں کہ علم فلم ہے، اتھاں ایمان کفر ہے، اتھاں کہ فقہ جرم ہے، اتھاں کہ حق الاوݨی زبان بے ایمان ہے، اتھاں شعور قید ہے۔ ایں قید وچ مدامے توں عقیدیں تے عقیدتیں دی ہک چھڑی ہوئی جنگ ہے، جتھوں شعور تنگ ہے۔ جتھوں شعور تنگ ہے، ایں جنگ دے وی رنگ ہن، ایندے پچھوں وی راز ہے۔ ایں جنگ دا فریق ہر ازل دا رنگ باز ہے۔ اے جنگ ہے جنون دی، اے جنگ ہے جنون دی، ایندے وی ݙو فریق ہن۔ ایݙوں ہزاراں خواہشاں، ضرورتاں تے حاجتاں، اوݙوں ہوس تے حرص ہے، ٻیا سوا سہولتاں۔ ایݙوں ہے خوف، خواہشاں اے حسرت نہ بݨ ونڄن۔ ایݙوں ہے خوف جو کھسیج نہ ونڄن سہولتاں۔ فرد فرد کوں کوئی نہ کوئی خوف ہے، تلاش ہے امان دی، تہوں مسیتیں مندریں تے چرچیں وچ ہجوم ہن۔ مگر اے کوئی نی ڄاݨدا جو ڄاݨ کے بݨایا ڳئے سماں چدھار خوف دا، ہے مذہبیں دے پیشوائیں دا کاروبار۔ کیا بات ہے۔ مذہبیں دے پیشوائیں دا کاروبار خوف دا۔ تیݙے اوں خوف دے تصوراتی کارخانے دیاں وی چاٻیاں ہنائیں دے ہتھ۔ ہائے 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 ہائے۔ جیکوں جہنم آکھدن، ایں دنیا تے کتھاہیں وی کوئی وجود نئیں، جیندا جو ایں جہان نال واسطہ نی تل جتی۔ اساکوں روز پیش ہے، ٻیا ہے ساکوں خوف اوندا جیکوں تیݙا خوف نئیں۔ واہ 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 واہ، سبحان اللہ۔ میں آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سئیں ہاں ٹھار ݙتے وے۔ سبحان اللہ، ایمان۔ نہ کوئی ٹالھی، نہ کوئی ٹولہا، نہ کوئی چھپر، نہ کوئی چھاں ہے۔ تے کیجھی دھرتی ہے، دھپ ہی دھپ ہے۔ چدھار چپ ہے تے چپ دی دھاں ہے۔ چدھار دھوئیں دے وانگ اݙدی، اکھیں چبھیندی، سروف سکی رڑاٹ ریتڑ تے رنگدے رڑدے ہوئے مست وانگ، میݙا اللہ۔ اے کلھا کلھا، اے ڳلوں ننگا، پیروں راݨا، جیویں کوئی پاڳل جیویں ایاݨا، وپھلدے، ٻلدے اتے پڄلدے بے سمت پیریں دی پیروی اچ۔ چھڑیندا چیݨیں دے وانگ مریندا میلیں محیط ٹیلے، بے سریں دو سردا ہویا۔ اے ریت